بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں فیاض مقام، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ایف کے انٹرٹینمنٹ۔ شروع کریں اڄ دی ویڈیو۔ شاد جلو مالٹے۔ الحمدللہ اسیں علی پور پہنچ ڳئے، علی پور مالٹے گھندے پیوں، مالٹے گھن تے ول روانہ تھیندے پیوں کار اچ۔ کھاؤ، کھاؤ، تساں کھاؤ۔ تہاکوں چھل ݙیوں، تساں تاکہ ویڈیو بݨیندے بیٹھو۔ ہاں۔ اے ساݙے نال سئیں موجود ہن ساݙے ٻہوں پیارے بھائی سردار محبوب خان، میݙی ملیر جند، مٹھی جند۔ اڳوں ساݙے نال ٻیٹھے ہن، ڈرائیونگ کریندے ٻیٹھے ہن میاں جاوید اقبال باٹ صاحب۔ ایݙوں جیڑھے اڳوں اڳلی فرنٹ سیٹ تے ٻیٹھے ہن سردار، ساݙے قوم دا فخر، ساݙی قوم دا ماݨ، سردار منور خان مقام صاحب۔ ساݙی تیاری ہے اتھاں خانپور میاں صاحب، خانپور سݙیندے؟ کوٹلہ پٹھان۔ کوٹلہ پٹھان۔ ظاہر پیر ٹول پلازہ۔ ہاں۔ میں لکھیا تے حمید الدین کھڑے۔ ظاہر پیر۔ انہاں دا وݙا ہا۔ چوکھے کتنے میاں صاحب؟ 120۔ 60 کلومیٹر آ؟ نہ، ڈھیر آ۔ 70، 80 کلومیٹر آ، ہے نا؟ صاحب تے 10 منٹ والا اڳوں تے ٹپݨے۔ ہاں۔ جی۔ 70، 80 کوں ڈھیر آ، اسیں سفر تکڑا کر رہے ہوں۔ الحمدللہ اسیں ہݨ ظاہر پیر پہنچ ڳیوں۔ الحمدللہ اسیں منزل مقصود تک پہنچ ڳیوں، خانپور پہنچ ڳیوں اساں۔ تے پہنچ ڳئے ساݙے ٻہوں پیارے دوست سردار منیر حسین خان میرانی صاحب کنے پہنچ ڳیوں۔ اوندے بعد ول اڳوں تے وت جتھاں ڄلدو وت او ویڈیو۔ الحمدللہ سئیں جتھاں پڄݨا حاجی صاحب کنے اوندے دیرے تے پہنچ ڳیوں، حاجی صاحب دا انتظار ہے۔ الحمدللہ جیڑھے دوست کنے اساں آوݨا ہا، اوں دوست کنے پہنچ ڳیوں۔ تے ہݨ روٹی دا انتظار ہے، روٹی آندی پئی، روٹی کھا تے ول ٻئے پاسے ڄلدوں، دوستیں کوں اڳوں ڄل تے شیئر کریسوں۔